Bonsoir mes chers enfants, comment allez-vous? J'espère que vous allez très bien. Votre mère Tassine est un peu malade, pas encore guérie, mais ça va, alhamdoulilah quand même. Je ne peux pas vous laisser comme ça sans aucune séance. Donc aujourd'hui, j'ai programmé de vous voir une nouvelle séance, une nouvelle son, le son AM, AN, OM, ON, EN, OM. Ils ont de même son, c'est le son en, en, mais l'écriture est différente. هنا كنشوفوا الكتابة ديال لو سون ديال الصوت ديال ان مختلفة. كاينة ام ان او ام او ان او ان او ام، ها هما كلهم مختلفة في الكتابة، ولكن في النطق تبقى في نطق واحد، هي اون اون. دابا غنشوفوا، انا كتبت لكم لي لتر مع هاد لي سون كاملين. لو سون ا ام وحده، ا ان 2، او ام 3، او ان 4، او ان 5، او ام 6. دونك انا خديت لكم هنا pour vous faciliter la lecture. Donc j'ai déjà écrit ici les consonnes ou bien les lettres avec les sons qui sont différents, mais avec même son, même prononciation, c'est en. Donc aujourd'hui c'est lundi, toujours le rappel de la date. Donc aujourd'hui c'est lundi, il ne faut pas oublier la date. Donc demain ce sera mardi. Mardi, c'est notre séance avec le groupe 1. Et hier, c'était dimanche. Hier, c'était dimanche. Donc, aujourd'hui, c'est lundi. Demain, ce sera mardi, Inch'Allah. Et hier, c'était dimanche. Donc, hier, c'était le jour de repos. Et en plus, on était en vacances pendant une semaine. J'espère que vous avez très bien passé les vacances. Bon, la séance, la nouvelle séance, c'est le son en avec les différentes écritures, mais avec la même prononciation. Même prononciation, mais l'écriture est différente. Donc, en avec AM, en avec AN, en avec EM, en avec EN, en avec EN, en avec EM. Très bien. Donc, B avec en, bon, avec AN, bon, avec ON, bon, avec ON, bon, avec EN, bon, avec EM, bon. Donc, bon, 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 bon. هنا ما كنفرقوش bon, bon. يعني صعيب باش غادي تميز ما بين bon اللي هي ان ما بين bon اللي هي ان ولا ام. دونك سي غنشوفوا لا لتر سي avec en, ça se prononce quand avec ان حيت تبعها ا. regardez ا quand مي هنا تبعها او غنقراوها sans vous voyez. ولكن الا جدنا سي avec الا حداها ام وما غتقراش لنا اون، امتى ما نقراوهاش كون الا درنا سي سي دي. مثلا هنا كون افيك ام غنديرو سي سي دي غتقرا 100. شفتوها سي سي دي كتبدل لينا لا برونونسياسيون ديال لا لتر سي او بيان لو سون كا. دونك كون افيك ام 100 افيك سي سي دي. La même chose avec d'autres exemples de C avec AN, OM, ON. إلا درنا CCD غتقرا لنا 100. إلا حيدنا CCD و AN كتقرا كون. عقلوا عليها. La même chose avec la lettre D. dans. F كاينة PH كتقرا F. font. وإلا درنا PH ها هي PH كما درنا avec AN ou bien AM غتقرا فون. دونك دائما بي اش بحال F.
يعني إلا قرينا معاها هاد لي سون ديال اون غتقرا لا ميم برونونسياسيون فون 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 فون. دونك ريغاردي سي جي غتكون بحال سي. جي افيك ا ام غتقرا غون، كتقرا غون غا غو غو، عقلتو عليها افيك ا يو او غا غو غو. En, gon, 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 gon. Mais avec E, ça se prononce je. Ça se prononce je. Donc, on a je avec EN. Jean, donc Jean, Jean. Jean, Jean, Jean. ولكن إلا درنا G avec U غتقرا غا. درنا حدا EN غتقرا غون. عقلوا عليها. G كتختلف القراءة. هنا كتقرا غا. إلا زدنا عليها U بطبيعة الحال غتقرا غون. إلا ما درناش او وبقات غير او ان غتقرا جون. عقلوا عليها مزيان. دونك هنا هي كتقرا غون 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 مي جي افيك او ان جون جون. ولكن الا درنا جي افيك او غنقراوها غون بحال هاد لي غون اللي كاينين هنايا. كذلك مثال كما قلنا السي كنقراوها كون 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 كون. كتوصل او ان كتقرا سون سون. ولكن الا زدنا السي سي دي مع السي ا ام اللي قريناها كون غتولي تقرا سون. عقلوا مزيان على هاد القاعده. لا ميم شوز عاوتاني جي هادي جي جون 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 جون. كا كون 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 كون. ال لون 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 لون. ام مون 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 كايي مون ستيلو هذا. نون كوم لو نون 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 ها هو لو نون ديال هو الاسم. نون هي لا نون نون. المهم غتدخل في كلمات. بي بون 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 بون. غادي بون بون انا كنقراها بون بون. غادي نصيفط لكم دي زيكزامبل واحد لي فوتو اللي غيبين لكم كيفاش كنجمعوا فهمنا بون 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 بون. داكوغ. كا ريغاردينا كا افيك او لهنا كنقول لك كولون افيك او ça se prononce كا. ها هي كو افيك او كتقرا كا ou bien كا اللي هي سي. دونك كون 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 كون. دائما هذا هو القوة. ار كندير لكم مثال رون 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 رون. اس سون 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 كايي سون فيلو سون. تي طون طنبور طونجي مثلا. طون شي حاجة. طون إكريتور طون كايي طون دريس طوندر. المهم كيدخلوا في الكلمات كيتبدل المعنى ديالها. في V, vent, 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 vent. W, وان. دونك هنا غنقراوها وان واو. وان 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 وان. X, كسان كسان ك كسان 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 كسان. هنا خاصني نزيد درت هنايا Y غتقرا على شكل ياء. يون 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 يون. زد زون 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 زون. تري بيان صافي عقلتو دابا. المهم دائما كيما نشوفو ام غنبرونونسيوها بحال اون ان اللي كنقولو حنا دائما كنشوفو او ان كنقولو اون. دونك ام A-N, O-M, O-N, quand tu prononces ça, on. E-N, E-N, on. On. Quand tu prononces ça, on. Quand tu prends on. المهم هادو دائما فين ما نشوفوهم مع أي لتر عرفوا بأن غتقراوها لو سون اون. لو سون اون. أنا غنصيفط لكم دابا. أنا كتبت لكم دابا هاد الملخص بشكل بسيط اللي كيبسط لكم الطريقه ديال القراءه ديال اون اللي هي نفس النطق اون ولكن في الكتابه دائما ديفيرونت. ليكريتور اي ديفيرونت. دائما في الكتابه مختلفه. فهمنا؟ مختلفه في الكتابه ولكن في النطق كنطقوها نفس النطق اون. هنا غادي نصيفط لكم دي فوتو اللي غادي تعزز لكم لا ليكتور ديال هاد لو سون اون. كيف قلنا لو سون اون ميم برونونسياسيون مي ليكريتور اي ديفيرونت. Et bon courage.